ما بکڑے ہو پیغمبر خدا چرتا ما تا تنزل ندی کری چرتا ما تا سخت خبر ندا کڑے دہاگی تربیت اثر داو چی اورازی مور دا حضرت انس رضی اللہ عنہ راغلا پیغمبر خدا تا وی زما بچی حضرت انس چتا سر لس کالا ستاپ مدرسہ کی تیر کرل ستاپ خدمت کی تیر کرل اے ددوارو جہانو سردارا زما بچی تا دعاو کا دا پیغمبر علیہ السلام لاسونا مبارک دا پورتا شول اوے فرمائل یا اللہ دا حضرت انس عمر کی برکت واچوا یا اللہ دا حضرت انس کو اولاد کی برکت واچوا یا اللہ دا حضرت انس کو رزق کی برکت واچوا حغوا دا پیغمبر دخلی مبارکین الفاظ وطل اغد رب کریم پا دربار کی دا قبولیت درجہ لرلا حضرت انس رضی اللہ عنہ فرمائی کہ پیغمبر خدا را تا دعا اکرلا تاکہ برکت سمر داوا مزد داوا کہ زما عمر سلو کالو کا ورسیدو خو زما پسر کی زما پگیر کی تر اس پوری لاسپین ویخت ندر آگلے دا اولاد برکت میں دادے کہ دوکم سل بچیلا لاللہ تعالی راکرل پدی کے زامن پدی کے انوسی پدی کے کروسی دا طول شامل دی او دا مال برکت میں دادے